السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي. رمضان كريم، نتمنى ان شاء الله تكونوا بصحة جيدة. اليوم ان شاء الله غادي ندير معكم واحد البنيه كيجي غزال، واحد الوصفة اسيوية. كيجي بنيه مدفور. نتمنى ان شاء الله تعجبكم الوصفة. ننتقلوا للمقادير. Donc bonjour à tous, aujourd'hui on va préparer des beignets torsadés. C'est une recette asiatique. J'espère que vous allez aimer la recette. Donc j'ai besoin de 240 ml de lait tiède. غادي نحتاج 240 ملل ديال الحليب البنات. كندير معاهم 2 معالق ديال الزبده مذوبه. Donc 2 cuillères de beurre fondu. J'ai ici un sachet vanille, 2 cuillères à soupe de sucre. Donc عندي خنيشه د الفانيليا وعندي 2 معالق كبار ديال السكر. كنخلط كلشي. وعندي هنايا الخميره. Donc j'ai un sachet levure boulangère, j'ai un peu de sel et j'ai un œuf. كنحركو هاد المكونات. هنا عندي 240 غرام ديال الطحين البنات. دونك كنزيدو الطحين. نحرك بعدا نشوف. كنخدموا العجينه ديالتنا شويه بيدينا البنات. Donc j'ai 240 grammes de farine. On va malaxer, travailler un petit peu notre pâte et après on va la laisser lever. Donc البنات غادي نخليها تخمر واحد ساعه ديال المكانه ان شاء الله. ونعاودو نرجعو عندكم باش نكملو ان شاء الله لي بيني torsadés ديالنا. Donc je vais la laisser lever 1 heure et après on revient pour finir nos beignets torsadés. العجينه ديالتنا البنات خمرات. دابا غادي ولا لا ندير شويه ديال الطحين. نديكازيها شويه. Donc notre pâte elle est bien levée. غادي نحاول نخدمها شويه. غادي نقسم العجينه ديالتي على 2 وكل نص نقسمو عاود على 2. وغادي نقسم هذا على 2. دونك نقسموها على 2.
وهذا على جوج وهذا على جوج، وكل طرف البنات غادي نقسموه على جوج، 1 2 3 4 5 6 7 8. غادي يكون عندي 16 بيني ان شاء الله، كل وحده غنقسمها على جوج. Donc là j'ai découpé ma pâte, donc ça m'a donné 16 portions. Donc là je vais les laisser reposer 2 minutes et après on va faire nos beignets torsadés. دابا غادي نخليهم يرتاحوا واحد شويه، غير شويه البنات، واحد 5 دقائق، وغادي ندوزو باش نديرو كيفاش نصاوبو البيني ديالنا مدفور، نقولو مدفور. دابا البنات كنصاوبو البيني ديالنا، كنصاوبوه هكذا. كنديرو في هذا يعني هذا كنجيبو هكا، وهذا كنديوه في هذا لو سونس، فهمتوا هكذايا. Donc pour faire ces beignets, on va faire des boudins qu'on roule dans le sens, les deux sens contraire. Après كنديرو هكا، كنصفو هذا مزيان. فوالا نحطو ثلاثة، نعاودو واحد، كنلويو هكا. كنسقو هاد اللو هنا، دونك on roule et après c'est comme si on fait une tresse, ça donne ça. غادي نكمل البيني ديالي البنات، غادي نكمل نرولي ونعاودو نرجعو باش نطيبوه ان شاء الله. Donc je vais finir à rouler mes beignets et je vais laisser reposer 5-10 minutes et après on va faire cuire nos beignets. البنات غنعاود واحد معكم باش تعرفوا كيفاش تصاوبوا، باش كيجي ديك الضفيره مصاوبه مزيان. Donc je vais refaire un avec vous. Donc au fait il faut partir du milieu, donc du milieu pour bien réussir nos beignets comme ça torsadés, et après donc rouler un dans ce sens et l'autre sens dans ce sens. C'est ça qui va faire la torsade. Donc كنبقاو نروليو من هنايا في جهه والجهه الاخرى كنروليوها في هذه الجهه هذه. فوالا ملي كنهزوه ديجا كيتلوى راسو ونعاودو نسدوه، كنحطوه في اللاطه. البنات غادي نقليو دابا ان شاء الله البيني ديالنا، بسم الله.
Donc on va faire nos beignets. Donc il faut bien chauffer l'huile. Après il faut diminuer la chaleur parce que il faut que le beignet soit cuit à l'intérieur. Donc sinon ça va être doré à l'extérieur et il n'est pas cuit à l'intérieur. كما قلت البنات البيني ديالنا دابا منين كنقليوه كنسخنوا الزيت ومن بعد كنقصوا عليها يعني نهائيا شويه باش كيطيب لينا البيني من الداخل. كيدو كنديرو فوق واحد طابي. غادي نكمل البيني ديالي البنات ونعاودو نرجعو باش نشوفو ان شاء الله الشكل النهائي. هادو شوفوا البنات، هذا هو الديفو منين كنت كنلويهم هكذا، خصو يتلوى مزيان باش كيعطي هاد الشكل هذا. ملي ما كنلويوهمش في المره الاولى مزيان، ها هو شنو كيجي محلول، ما عنده حتى معنى. فهمتوا البنات؟ دونك ملي كنكونوا كنلويوهم خصو يتلوى مزيان. اللي كنقول لكم يتلوى في يعني واحد من هاد الجهه والاخر من جهه اخرى باش كيعطي هاد الشكل. هاد الشكل هو اللي بغيت انا، هو هذا هو الشكل ديالهم. وهادو ما عرفتش من شكل غادي نعطيوهم. المهم غادي يجيو فوق الطبله ديال رمضان ان شاء الله، ماشي مشكل غيتكالو. Donc c'est pour ça il faut bien rouler quand on fait le boudin, il faut bien rouler pour donner cette forme. C'est ça la forme qu'il faut, hein. Donc je finis mes beignets et on revient pour voir comment ils seront à la fin. بالنسبه لما كيطيب البيني ديالي، عندي هنا واحد لابوش، ديروا اي بوش عندكم اولا نيشان ديروه. انا غير باش كيدخلوا السكر مزيان غندير واحد 2 معالق ديال السكر، ندير 3، وكندير شويه ديال القرفه، شويه. دونك j'ai mis un petit peu de cannelle, 3 cuillères à soupe sucre. Je vais mélanger. C'est une astuce. Donc après je mets mes beignets dedans. Donc ça donne ça. كنحطوه كنعاودو نديرو واحد اخر. فوالا هذه يعني طريقه كتجيب السكر نيشان في البيني. نتمنى ان شاء الله تكون عجبتكم هذه الوصفه، وصفه من مائدتي الرمضانيه باذن الله. البيني، هذا البيني نورمالمون وصفه كوريه، يعني في الشوارع ديال كوريا كتلقاو هاد لي بيني بارتو، يعني فين ما مشيتو كتلقاوهم محطوطين يعني في الطرقان كيبيعوهم. Donc j'espère que le beignet coréen vous a plu, qu'on appelle le beignet torsadé. Et j'espère que cette recette vous a plu. Je vous dis à la prochaine sur ma chaîne.
وفي انتظار وصفة على من مائدة رمضانية إن شاء الله. كنقول لكم رمضان كريم وبصحة فطوركم البنات، وإلى اللقاء على قناتي إن شاء الله.